يابا هاي الكسرة تنزل عليكم مع رسالة بريد. انا يا عجان الجو السوري ما اعتبركم لا من الخصوم ولا من الشواديد. طبعا شكيد البصمة طش على طيز ابن طيز اللي مسمي لي بك السختو ابو نيبال مدري او الزبي السوري، على لسان عمكم رشاش بن درع الله شاهد علي. تعالوا لك ابو نيبال السوري، نياك اختك بمحمل الفلاش، نياك اختك وداحش بك اختك الرشاش، نياك اختك بالكياش، نياك اختك يا اخوي قحبه الزب ببزاز اختك عاش، نياك اختك انا وابو عياش، نياك اختك وصالح بك اختك بزب حشاش. نياك اختك على ظهر الفراش، نياك اختك ولف يا اخو القحبه ولف لفها بشاش، نياك اختك بزب يا اخو المنيوكه لما بس لخبك اختك هواش، انت اخو القحبه ابن جحاش، نياك اختك يا ابن القحبه بالدولة الدار على الارهاب، نياك اختك بزباب الصومالية، اختك من كثر ما نقدت ابد ما قدروا علي. ها نياك اختك لاخت الدولة الهندية، ارجعني اختك بكل دولة يا اخي القحبة كندية، نياك اختك يا اخي القحبة طزل بيا، ارجعني اختك وطعمية شعيبية. اصعد. نياك اختك يا ابن القحبة بدرها وطعمية مهلبية، نياك اختك وارجعني اختك بزب شاوية شاوية، نياك اختك وكلماتي كلش قوية، نياك اختك وادحش على راس اختك يا اخي القحبة الفرعية. ها ابن بالعة الارص هذا عرض امك لا قضاه حيوانات.